Ew ji xwe me Bînerên hêja û delal ev dem û hemû demê we xweş be ji xwe îro jî weke her roj em daketinin nav kolanên navçeya Dirbêsiyê ji bona pêşbirka rojiyê. Weke her car pirsê me hazir in her wiha xelatê me jî hazir in. Bi me re bin bi hev re em dakevin nav gelê xwe em pirsê xwe ji wan re bikin. Ya ku bersiva rast jî bide ji xwe xelata wî hazir e. مرحبا. اهلا وسهلا. كيفك؟ اهلا وسهلا فيكم حياكم الله. تسلم نقدر نعرفك؟ ايه محمود ترك الخضر من دير الزور. يا اهلا وسهلا خلو بدي اسالك سؤال هي حزوره واذا جاوبتنا صح رح نعطيك هديه. ان شاء الله بس ما يكون صعب سؤالكم. سهلا وسهلا. لا لا ان شاء الله سهل رح تفضل. نساعدك كمان. تفضل. بلى في شيء شقد ما بياكل ما بيشبع ايش هو؟ هذا اللي شقد ما بياكل ما بيشبع. البحر؟ لا بدي اقول لك كم شغله خيارات يلا، مثلا. تفضلي. البحر او النار مثلا. النار. متاكد؟ ايه 100%. بلى جوابك صح وهديتك من شركه اسد دعدوش. تفضل. يسلموا. الله يعطيكم العافيه. شرفت. تسلم. مرحبا شتر. صرت شعبان وسنة. شاي خالتك روشاتك شي؟ والله الحمد لله تصاب وانت شوانا بخيرات. قال لك سباس ام كان انت نازك. والله نورة حاج عبده. بلي سر چاوا خالتك خالتك تو مها روجيه چاوان روجي چاوب تدر باس. خواده الحمد لله باشي إداري. حبكي غلا هيج إداري. ونهاجز بين بات البرو نشتيه تجفتار حاضر كل. خواده فطار ملوخية شاكرينك بالغرام يدو هي. بلي آه. الملوخية خوش. آه، كان كرم كان درباس. صعبة. نهازي بسكيش كرم. بس ما راز دام دیاره کی بتدن حاضر. حاضر ان شاء الله. برسامت بيجي شهيدة يكمين يش باجار دربيسية. كيه؟ شهيدة كمين بلي. كمال حسين حسين حج شيخي. بلي يعني شهيدة يكمين ام بيجن صالة دحزار و12 از باورم. آه. ايه اول ايجو شهيد كج باجار دربيسية. اه كمال كمال حسين. بلي خو برزفات راست و دیاریا تجيش کامپانیا امینوی کرم بك. ساعت خوش. صعب صرت شعبان وسهلا. مرحبا شتا. اهلين يا هلا. شواي روشاتك. صعب تشوي. صعب قال لك صاص ام كانت ناصكن. آه نافيم هديله. بلي سر چاوا هديل نهازه برسكيش تبكم قلت برزفا راست دام دیاره کی بتدن حاضر. بس حاضر تمام. بله برسامة أو شقائق النعمان وتياوي تديفا بعربية أم وتياوي بكردي زانن. أيوة. قالوا تبرسفاي نازك. قولاني ساني. بله يعني تبرسفا خو تأكيد ك. ان شاء الله تاكيد قولاني ساني. خو برسفا تراست ودياريا تجيش دربيسية اف ام كرم بك. ساعات خوش. بتصاوبي ساعات خوش خوش. مرحبا شتر. اهلا وسهلا سر شعب. شاواي روشاتك. باش محمد تشاي. صعب قال لك سباز أم كان أنت ناصك. آه، احمد. أحمد أحمد تروجية شوان تروجي دقرة؟ لا والله. شما أحمد شما تروجي ناقرة؟ خنت كارم. يعني تخوينه. آه. بل خندنا خط نكار. آه والله. بلي خندنا تشاب ترى. باش. باشه. آه. بله شخوا احمد از برسه کشته بکم گوته برسوا راستا ز دیاره کی بتدم حاضره. حاضر. بله برسام دبیجه چند دران دوی انسان دهی. سيد الدو. 32. آه. بله برسا تاکید که. اه. بله شخوا برسوا راست و دیاره تجیش خوارنگه جودی کرم بک. ساعت خوش. سباس. مرحبا شتي. اهلا وسهلا سر شعبان. شواي روشاتك. صعب تشاوي حالي صاغ قال لك سباس ام كان انت نازك. نافيم سيف دا حسين. سر چاوا سيفدا تروجي دقره. آه الحمد لله. بله وچاب تدرباز بأبروجي. والله الحمد لله. خوش. اه اه خوش. بله كات نازك بي وإيرو تفطر حاضر كري. اري. وش حاضر كري. آه كبي. كبي والله خورنا وخوشها. كرم بك. نزعم بفن ميفاني وان. اهلا وسهلا. صاغبه نها زي برسكيش تبكم او حزوراك قوت برسوا راس دا از دیاره کی بتد تمام. حاضره. اه اه. بله حزورام جی دبیجه چیه او تشتێک چقاس بخو تێر نابە. آجر. برسوا خۆ تەکید دکە؟ اه. بلێش خۆ بەرزواتە ڕاستێ و دیاریا تەژیش کامپانیا بێرکنێز کەرم بک. ساعت خوش. اه تخوشتر. مرحبا شترە. اهلا وسهلا. Çawa ya dê rewşa te çi ye? Sağ ol, elhamdülillah baş. Tu meha rojiyê çawan rojî çawa bi te ve? Elhamdülillah bixêr û baş. Baş e. Ha. Belê niha tu bi rojî ye. Ha, Xwedê qebûl bikî ya dê. sağ ol Xwedê. Ya dê ez ê mamikek ji te bêjim hizorak e. Ha, Gote berziva rast da ez ê diyarekî bi te dim. Tu hazir e? arê bêj. Belê. Hizoran dibêjim çi ye ew tiştê ku çiqasî bixwe têr nabe. Yani çiqas tu didê têr nabe. Nagire. Belê tu berziva xwe tekî dike? Arê. Belê ji xwe berziva te rast e û diyariya te jî ji xwaringeha Cûdî kerem bike. Saet xweş ya dê. Hata xoştir sahla sağ ol. Merhaba ji te re. أهلين. Çawa rewşa te çi ye? باشا. Dikarim te nas bikin navê te çi ye? مرسلين. Navê te çi ye? مرسلين. Ev navê wilo xweş wilo giran قرآني دي. Kê navê te kiriye? بابي مجامع. Belê ji xwe saeta wan xweş bi navê te pir xweş e. Niha ez ê pirsekê ji te bikim. Gote berziva rast da ez ê diyarekî bi te dim. Tu hazir e? أهل. Belê pirsa min dibêje çend diran divê insan diheye. Ji xeynê ê aqil. Ez ê ji te xeyarata bêjim. أه. Sî ya 32 ya 34. 32. Ka te got çi? 32. 32. Tu berziva xwe tekîd dike? أه. Belê ji xwe berziva te rast û diyariya te jî ji xwaringeha Cûdî kerem bik. Saet xweş. هلا. Merhaba. Bele. Çawa rewşa te çi ye? Roşan baş. Baş e. Em karin te nas bikin navê te çi ye? Hêvar. Navê te çi ye? Hêvar. Hêvar. Navê te pir xweş kê ev ro navê xweş te kiriye? Çi? Navê te pir xweş kê ev navê wilo xweş? Bavê min mikirî. Belê ji xwe em spasiya wî dikin. Niha ez ê pirsekê ji te bikim. Tu der dibistanê? Eh. Belê. Pirsa min dibêje şeqaq Nu'man ve wateya wê erebî, wateya wê kurdî çi ye? Gula Nîsanê. Bersiva xwe tekî dike? Eh. Belê ji xwe bersiva te rast e û diyariya te jî ji kampanya Şêx Kerem bik. Saet xweş. Ata xweştir. Bînerên hêja û delal niha jî me xeleka xweş bona îro bi dawî kir lê hêviya me bin sibe bi xelekek nû û li taxek nû tavê kêliyê bi xatirê we.